دود ءُ ربیدگ یک راجے ءِ تہنا پجار نہ انت، بلکیں آئی ءِ دودمان ءِ منارینگ انت۔ زندگی ءِ راج ءُ راجدوست وتی دود ءُ ربیدگ ءِ زندگ دارگ ءُ وتی دودمان ءِ منارینگ ءِ واستہ مدامی ءُ یکشل ءَ جہد کنت۔ ہمے وڑا نیدرلینڈ ءَ یک میان استمانی دود ءُ ربیدگی مراگشے ءَ بلوچ جہدکاریں زالبولاں گوں وتی ہمکاریں مردیناں گوں ہمکوپگی ءَ دودمان ءِ چیردستی ءَ ہمے مراگش ءَ بہر زرت ءُ بلوچ دود ءُ ربیدگ دری مہلوکاں پیش داشت۔ انچو کہ شما مئے پشتا گندگا ئے کہ اے یک گدانے جتا ما، اے بلوچی گدانے، ایشی ءِ مول ءُ مراد مئے وتی جند ءِ پجارینگ۔ ما چتو وتارا بہ پجاریناں کہ ما بلوچ یاں، گڑا منا منی دودمان ءُ ہمے پوشاک ءُ ہمے رسم انت کہ منا آ بلوچ کننت ءُ دری دنیا چہ، چہ آدگہ قوماں چہ جتا کننت۔ ءُ ہمے ہاترا ما مرچی اتکگیں ادا دودمان ءِ ہما تک ءِ سنگتاں کہ ادا اے کار ٹہینتا، آیانی مستریں مول ءُ مراد اش انت کہ ما بلوچ ایں۔ ءُ مارا ہمے چیز کہ پشت ءَ ظاہر ءَ مارا ہمے بلوچ کننت ءُ دنیا ءَ پیش دارنت۔ مرچی ادا سنگتاں دود ربیدگی پروگرامے ایر کتا، اودا دنیا ءِ جتا جتائیں ملکانی مردم اتکگاں، وتی کلچراں پیش دارگا آں۔ ما ہم ادا اتکگیں بلوچ کلچر ءَ پیش دارگا ایں۔ یک زندگیں قومے ابید چہ کلچر ءَ نہ بی۔ نوں ادا ما، مئے مخلوق ادا اتکا، ہما بلوچ گوداں، وردنی ہر چیز کہ ہستہ ما آہانا پیش دارگا ایں۔ ءُ بلوچستان درگتا ءُ بلوچستان کلچر درگتا ادا مخلوقا ما، مئے مردم شریں وڑے سرپدی دئیگا ایں۔ مرچی مارا ادا موہ دئیگ بیتا کہ ما وتی دود ءُ ربیدگا دری دنیا ءِ دیما پیش بداریں۔ ءُ اے درگتا مئے بلوچ زالبولاں ءُ براتاں مارا شریں وڑیا کمک کتا ءُ ما سوبین بوتگیں ءُ ما دیما جہد کنیں کہ ما وتی مراگشاں انگا چد ءُ شتر بکنیں۔ سلامت باتے۔ اے مراگش ءَ بلوچ زالبولانی دوتکگیں دوچی ئیں پچ ءُ پوشاک ءُ وردن کہ آئی ءِ تہا مدر، چانگال، ہیرا، شیلانچ، بانکلیک، شیرگ حلوہ، نگن ءُ نائے جوڑ کتگیں شیرکنی۔ We, the Baloch, proudly share our culture with the world. Our traditions keep our national identity alive. Even far from home, we carry Balochistan in our hearts. مرچی موہ داتگے کہ ما بلوچی دود ربیدگا دنیا ءِ آدگہ راجا پیش بداریں۔ ادا بلوچی پوشاک، بلوچی دستکاری ءُ بلوچی ورد وارک ایر کتگاں تاکہ آ دری دنیا ءَ بلوچ بلوچستان ءِ دود ربیدگا پیش بداریں۔ ءُ دست ءِ سرا جوڑ کتگیں دوچی ئیں ٹاسین، ساز ءُ سامان چو کہ سروز، بنجو ءُ بلوچ نبشتہ کارانی کتاب ءُ دگہ بازیں سامانے ایر کنگ بیتہ۔ زالبولاں دست ہنی کتگاں ءُ پشک دوتکگاں۔ Vandaag loop ik hier in Hoogeveen, langs het kanaal, vlakbij waar wij wonen. En ik zie hier Balochistan. Ik had nog nooit van Balochistan gehoord. Wel van Pakistan, maar niet van Balochistan. Dus ik was erg nieuwsgierig. En mijn vrouw Femi, die kookt graag. En ik zie hier allemaal lekkere etenswaren staan. En we hebben ze lekker geproefd. En de kaas is erg lekker. De dadels, de zoete dingen zijn erg lekker. En deze jonge dame, ik weet haar naam niet. Mara. Mara heeft ons heel veel dingen uitgelegd. En ik dank haar daarvoor dat ze zo vriendelijk was om dat te doen. En gastvrij. Ja. Dus wij zijn geïnformeerd. Dankjewel. En ik heb direct gezocht in het boek waar Balochistan ligt. Bij de Kaspische Zee en de Zwarte Zee. Dus Dus ik heb er ook nog aardig wat van geleerd. Dank je wel. مرچی کہ ما ادا ساڑی ایں، مئے واسطہ یک پہرے گپے کہ ما دری دنیا ءَ وتی دود و ربیدگ ءَ و ڈنی مردماں پیش دارگ ءَ۔ ہرچی کہ مئے وس و واک ءَ بیتگ، ما ادا آورتگ و ایر کتگ ءَ و دری مردم مئے چیزاں دوست دارگ ءَ ہاں و آ انترا شوق کنگ ءَ ہاں۔ ما امید کنیں کہ دیمترا آؤکیں وہدا ہم ما انچیں دابیں مراگش داریں و گیشا چہ گیش جہد کنیں کہ دری مردماں وتی دودمان ءِ بابت ءَ، وتی دود ربیدگ ءِ بابت ءَ سرپدی بدییں۔ بلوچ دود ءُ ربیدگ تہا جنیں آدم ءِ یک بلاہیں کردارے است انت۔ انچوش کہ مہمان جلی بلوچ دود ءُ ربیدگ توکا یک بلاہیں ارزشتے داری۔ روچے کہ لوگی ءَ مردیں آدمی موجود نہیں، اودا مہمانے سر کپی، گڑا آ لوگ ءِ جنیں آدم وتی مہمان ءَ انچیں وڑے ءَ شونائی، انچو کہ یک مردیں آدمی وتی مہمان ءَ شونائی۔ اے بلوچ دود ربیدگ ءِ زیبائی انت۔ منی کلہ ہمیش انت کہ بلوچ راج دنیا ءِ ہر کنڈ ءَ کہ بہ بیت، آ وتی دود ءُ ربیدگ ءَ، وتی زبان ءَ گار مہ کنت۔ آئی ءِ دیمروئی ءِ و آئی ءِ زندگ دارگ ءِ واستہ کار بہ کنت۔ و چو کہ یک راجے ءِ پجار گوں آئی ءِ زبان، گوں آئی ءِ دود ربیدگ ءَ بندوک انت، اے خاطرا گڑا بلوچ ءِ ہر ہما مردم ءِ فرض بی کہ آ وتی زبان ءَ، وتی دود ءُ ربیدگ ءَ زندگ بداریت۔ اگاں آ اے کار ءَ کت نہ کن، کم چہ کم یک کارے کت کو کن، آ وتی لوگ ءِ تہا وتی چکاں گوں بلوچی زبان ءَ ہبر بکن تاکہ آ بزان کہ منی پشدر چی ایں، من چہ کجا اتکگاں۔ و اے وڑا آ کہ وتی زبان ءَ برجاہ داری، آ وتی بنکی رگ روتگاں چہ ہچبر نہ سدی۔ بلوچ پسگاں جوانیں وڑیا چاروک وتی دود ءُ ربیدگ ءُ بلوچستان ءِ جاورھالانی بابت ءَ سرپدی داتگاں۔ دری مھلوکاں بلوچ دود ءُ ربیدگ ساڑاتگ ءُ بلوچ زالبولانی زانت ءِ توسیپ کتگ۔